الله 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 لا إله إلا الله. بسم الله الرحمن الرحيم. سيدنا أبو أمامة رضي الله تعالى عنه narrates that the noble prophet sallallahu alaihi wasallam said, invoke blessings upon me abundantly on Friday. Send durood upon me abundantly, excessively on Friday. For the blessings of my ummah are presented to me every Friday. SubhanAllah. The durood presented to me every Friday. Whoever invokes blessings, here blessings referring to durood, upon me abundantly shall be closest to me on the day of judgment. SubhanAllah. It is narrated from Sayyidina Abu Mas'ud Ansari radiallahu ta'ala anhu that the noble prophet sallallahu alaihi wasallam said, invoke blessings upon me abundantly on Friday, send durood upon me abundantly on Friday, for when a person invokes blessings upon me on Friday, they're presented to me immediately. That's also been narrated on the authority of Sayyidina Umar radiallahu ta'ala anhu that the noble prophet sallallahu alaihi wasallam said, invoke blessings upon me abundantly on the luminous night and the luminous day. Meaning that day and night which is illuminated, Allahu Akbar, which is so bright, which is full of nur and light, send durood upon me on those days, on those days and night. For you, meaning the night and day of Friday, for your blessings are presented to me, your durood is presented to me, and I supplicate, I make dua and seek forgiveness on your behalf. Likewise, it has been narrated on the authority of Ibn Umar, Hassan Basri, Khalid bin Ma'dan, and others, rahimahumullah, that the noble Prophet sallallahu alaihi wasallam said, invoke blessings upon me abundantly on Friday. Sulaiman ibn Suhaim rahmatullah alayhi says, I saw the noble Prophet sallallahu alayhi wa sallam in my dream. I asked, O Messenger of Allah, are you aware of the people who present themselves before you and greet you? Meaning when they come to you by their grave and they convey their salams to you, are you aware of that? The noble Prophet sallallahu alayhi wa sallam replied, yes, and I replied to them. SubhanAllah. Ibrahim ibn Shayban rahmatullah alayhi, may Allah have mercy on him, says, after completing the pilgrimage, I traveled to Al-Madinatul Munawwara. I went to the blessed grave of the noble Prophet sallallahu alayhi wa sallam. I extended the greeting of peace to him in Assalamu alayki ya Rasulullah, to which I heard the reply, wa alaykum as-salam, mean peace be upon you. SubhanAllah. Okay. From within the blessed chamber, from within the blessed grave. That shows how much love they must have had for the Holy Prophet sallallahu alayhi wa sallam and how close they were to the Prophet. It's quoted in Bulugh al-Musarrat that Hafiz ibn Qayyim rahimahullah says, the increased merit of invoking blessings on Friday is because Friday is the leader of all days and the noble Prophet sallallahu alayhi wa sallam is the leader of all the creation. Thus, this day enjoys a relationship with sending durood and invoking blessings upon the noble Prophet sallallahu alayhi wa sallam that no other day does. May Allah tabarak wa ta'ala grant us the tawfiq and the ability to send durood upon the Prophet sallallahu alayhi wa sallam abundantly and have the true love for the Holy Prophet sallallahu alayhi wa sallam and fulfill the requirements and the demands of this love that we have for the Holy Prophet sallallahu alayhi wa sallam, following the sunnah and the teachings of the Holy Prophet sallallahu alayhi wa sallam and love for the sunnah. Our Prophet sallallahu alayhi wa sallam mentions in one hadith, man ahabba sunnati faqad ahabbani, he who loves me loves my sunnah, wa man ahabbani kana ma'ya fi jannah, and he who loves me will be with me in jannah. And inshallah the 14th durood will be recited. السلام على عباده الذين اصطفى سلام على المرسلين اللهم صل على محمد وعلى آل محمد وانزل المقعد المقرب عندك اللهم رب هذه الدعوة القائمة والصلاة النافعة صل على محمد وارض عني لذا لا تسخط بعده وبدا اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم صل على محمد وعلى آل محمد وبارك على محمد وعلى آل محمد وعلى آل محمد وارحم محمد وعلى محمد كما صليت وباركت ورحمت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد
اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم انك حميد مجيد اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد وبارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم انك حميد مجيد اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وبارك على محمد وبارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم انك حميد مجيد اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ال ابراهيم انك حميد مجيد اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ال ابراهيم وبارك على محمد وبارك على محمد وعلى ال محمد كما باركت على ال ابراهيم في العالمين انك حميد مجيد اللهم صل على محمد وازواجه وذريته كما صليت على ال ابراهيم وبارك على محمد وبارك على محمد وازواجه وذريته كما باركت على ال ابراهيم انك حميد مجيد اللهم صل على محمد وعلى ازواجه وذريته كما صليت على ال ابراهيم وبارك على محمد وبارك على محمد وعلى ازواجه وذريته كما باركت على ال ابراهيم انك حميد مجيد اللهم صل على محمد النبي وازواجه امهات المؤمنين وذريته وآل بيته كما صليت على ابراهيم انك حميد مجيد اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم وبارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وترحم على محمد وعلى ال محمد كما ترحمت على ابراهيم وعلى ال ابراهيم اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم ارحم على محمد وعلى ال محمد كما ترحمت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم تحنن على محمد وعلى ال محمد كما تحننت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم صل على محمد وعلى ال محمد وبارك وسلم على محمد وعلى ال محمد وارحم محمد وارحم محمد وعلى محمد كما صليت وباركت وترحمت على ابراهيم وعلى ال ابراهيم في العالمين في العالمين انك حميد مجيد اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم صل على محمد عبدك ورسولك كما صليت على ال ابراهيم وبارك على محمد وبارك على محمد وعلى ال محمد كما باركت على ال ابراهيم اللهم صل على محمد النبي الامي وعلى ال محمد كما صليت على ابراهيم وبارك على محمد وبارك على محمد النبي الامي كما باركت على ابراهيم انك حميد مجيد اللهم صل على محمد عبدك ورسولك النبي الامي وعلى ال محمد اللهم صل على محمد وعلى ال محمد صلاه تكون لك رضا وله جزاء ولحق اداء واعطي الوسيلة والفضيلة والمقام المحمود الذي وعدت وزه عنا ما هو أهله واجزه أفضل ما جازت نبيا عن قومه ورسولا عن أمته وصل على جميع إخوانه من النبيين من النبيين والصالحين يا أرحم الراحمين اللهم صل على محمد النبي الأمي وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد النبي الأمي وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل بيته كما صليت على إبراهيم إنك حميد مجيد اللهم صل علينا معهم اللهم بارك على محمد وعلى أهل بيته كما باركت على إبراهيم إنك حميد مجيد اللهم بارك علينا معهم صلوات الله وصلوات المؤمنين على محمد النبي الأمي اللهم اجعل صلواتك ورحمتك وبركاتك على محمد وآل محمد وآل محمد كما جعلتها على آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وصلى الله على النبي الأمي التحيات والصلوات والطيبات والسلام عليك النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله التحيات والطيبات والصلوات لله السلام عليك النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله
التحيات والعباد الصلوات إنا السلام عليك النبي ورحمة الله وبركاته السلام عليكم وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله التحيات المباركات الصلوات الطيبات إنا السلام عليك يا النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله بسم الله وبالله تحيات لله والصلوات الطيبات والسلام عليك يا النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد عبده ورسوله أسأل الله الجنة وأعوذ بالله من النار نسأل الله الجنة ونعوذ بالله من النار التحيات الزاكيات للطيبات والصلوات لله السلام عليك يا النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد عبده ورسوله بسم الله وبالله خير الأسماء تحيات طيبات صلوات لله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمد عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وأن الساعة آتية لا ريب فيها السلام عليك النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين اللهم اغفرني واهدني التحيات الطيبات والصلوات والنور لله السلام عليك النبي ورحمة الله وبركاته بسم الله التحيات والصلوات الزاكيات لله السلام على النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين شهد أن لا إله إلا الله شهد أن محمد رسول الله التحيات الطيبات الصلوات الزاكيات لله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمد عبده ورسوله السلام عليك النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين التحيات الطيبات والصلوات الزاكيات لله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد عبد الله ورسوله السلام عليك النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين التحيات الصلوات لله السلام عليك النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين التحيات والصلوات الطيبات السلام عليك النبي ورحمة الله السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد عبده ورسوله التحيات المباركة والصلوات الطيبات لله السلام عليك النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله بسم الله والسلام على رسول الله اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محمد اللهم إني على ذكرك وشكرك وحسن عبادتك اللهم أنت السلام ومنك السلام تبارك يا الجلال والإكرام اللهم ثبتنا على الإيمان وأمتنا على الإيمان وحشنا يوم القيامة مع الإيمان اللهم ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار يا رحمن الرحيم اسم مجلسك قبول فرما حاضرين مجلسك قبول فرما فرن والك قبول فرما سن والك قبول فرما اسم مجلسك بركس اس مسجد کو آباد فرما اس مسجد کی برکت سے یہاں کے تمام مصلیوں کو قبول فرما اس مجلس کی برکت سے تمام پریشانیوں کو دور فرما اس مجلس کی برکت سے تمام فتنوں سے ہماری پوری پوری حفاظت فرما اس مجلس کی برکت سے جو بیمار ہے ان کو شفا کاملہ عاجلہ نصیب فرما تمام مؤمنین مرحومین کی مغفرت فرما ان کی قبر کو نور سے منور فرما ان کو جنت میں اعلی مقام نصیب فرما اس مجلس کی برکت سے آپ صلی اللہ علیہ وسلم کی سچی پکی محبت نصیب فرما اس مجلس کی برکت سے آپ صلی اللہ علیہ وسلم کی شفاعت نصیب فرما اس مجلس کی برکت سے آپ صلی اللہ علیہ وسلم کی سنتوں کو اتباع کی توفیق عطا فرما اس مجلس کی برکت سے ہمیں نیک صالح اولاد نصیب فرما اس مجلس کی برکت سے یا رحم الرحیم ہمارے تمام ماں بہنوں کی عبادتوں کو قبول فرما ان کی عبادتوں کو قبول فرما ان کی بچوں کی تربیتوں کو قبول فرما یا رحم الرحیم اس مسجد کو قبول فرما مساجد کو قبول فرما مدارس کو قبول فرما مکاتب کو قبول فرما خانقاہوں کو قبول فرما جہاں بھی دین کا کام ہو رہا ہے یا رحم الرحیم قبول فرما ہم سب کو دین کی خدمت کے لیے قبول فرما ہم سب کو دین کی خدمت کے لیے قبول فرما یا رحم الرحیم ہمارا خاتمہ ایمان پر نصیب فرما ہمارے دعاؤں کو آپ صلی اللہ علیہ وسلم سب کے توفیق میں قبول فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وآله وصحبه اجمعين برحمتك يا ارحم الراحمين